ਅਗਾ ਛੱਡੋ ਪਟਾਕੇ ਅਗਾ ਨੇ ਤੁਹਾਡੀਆਂ ਮੈਂ ਪਾਣੀ ਖਾ ਛੱਡੋ ਮਾਰੇ ਸ਼ਾਰੇ ਵੀ ਠੁਕਿਆ ਜਨਨ ਕਾਂ ਐਂ ਜੀ ਸਹੀ ਲਾਵਾਂ ਦੇ ਫੌਜੀ ਹੋਣੇ ਨੇ ਅਗਾ ਕੀਆ ਸਾਰਾ ਕੁਝ بچیاں نوں بڑی خوشی ہو رہی ہے واہ جی واہ راسا واہ ਮੈਂ ਕੌਣ پہلے رہ صاحب وہ سیتا پڑھ لیا اپنے بابا جی نے ایتھے بیٹھے ہیں تو عام اندھی فوت ہے سارے ان میں ایتھے بلا دے شام ہوتے ہی چراغوں کو بجھا دیا میں نے چیک دو تر تصویر بنا والا چنگی جن کی خدا پر نمبردار بھی بڑا کالا پیا جمعے تو پہلے پہلے انہیں ٹائم بنایا ہوا ہے